हज़रत क़ारी साहब की उम्र में बरकत पैदा फरमाए। अब स्टेज पर तशरीफ़ फरमा हैं आलमी शोहरत याफ्ता ज़ीनतुल क़ुर्रा फ़ख्रुल क़ुर्रा हज़रत क़ारी हम्माद अनवर नफीसी साहब। ये सिर्फ क़ारी ही नहीं, माशाअल्लाह एमफिल भी हैं, दुनियावी तालीम से भी आरास्ता हैं। अल्लाह ने बेहतरीन आवाज़ अता फरमाई है। आप तिलावत सुनेंगे हैरान रह जाएंगे। तो मैं दावत दूंगा, क्योंकि हज़रत क़ारी साहब ने जाना है, 2 बजे इनका सफ़र है, इनकी टिकट है, मुख्तसर वक्त के लिए तशरीफ़ लाए हैं। अल्लाह इनकी उम्र में बरकत पैदा फरमाए। मैं गुजारिश करूँगा हज़रत क़ारी मोहम्मद हम्माद अनवर साहब से कि वो तिलावत कलाम पाक पेश करके हमारे दिलों को कुरान के नूर से मुनव्वर फरमाएँ। क़ारी हम्माद अनवर नफीसी साहब। أعوذ بالله من الشيطان الرجيم سبحان الله سبحان الله بسم الله الرحمن الرحيم سبحان الله سبحان الله إن المتقين في جنات ونهر الله في مقعد صدق عند مليك مقتدر. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله سبحان الله. إن المتقين في جنات ونهر الله الله في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن. في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. नाराए तकबीर, शान-ए कुरान, मकाम-ए कुरान, जिंदाबाद अज़मत-ए कुरान, नाराए तकबीर। अल्लाहु अकबर. माशाअल्लाह. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في
اللهم زد فزد. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. الله الله الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. حياك قاري شب حياك الله حياك الله. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان ما شاء الله. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان. فبأي آلاء ربكما تكذبان. ما شاء الله عمر دراز عمر دراز عمر دراز. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. ما شاء الله. فبأي آلاء ربكما تكذبان. الله الله رب المشرقين ورب المغربين. فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. ما شاء الله تبارك الله. فبأي آلاء ربكما تكذبان. يخرج منهما اللؤلؤ والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. وله الجوار المنشآت في البحر كالأعلام
जिंदाबाद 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 अल्लाहु अकबर कुल्लु मन अलैहा फान व यबक़ा वजहु रब्बिका ذुल जलाली वल इकराम فبأي آلاء ربكما تكذبان بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى नारे तकबीर शान कुरान मकाम कुरान अज़मत कुरान नारे तकबीर ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح إذا نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة ما شاء الله الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم.